مردم شود تاجیکستان رو ترک کند رود کوچه روبی کند. همینطور حالا اینجا به ما دو نفر پیوستند، ما این هر دوشون رو به برنامه دعوت کرده هستیم. حقوق شناس، وکیل دفاع که خیلی مشهور هستند، عین حال مقیم اروپا هستند، معلم معظم قادر رو به برنامه خوش آمدید میگم شما رو. همچنین برادر عزیز گرامیمون سلمان سلطانزاده، یک فعال جامعه شهروندی که در فیسبوک بسیار مقاله هایشون رو میخونید، بسیار برآمدهایشون هست، انشالله که همهتون میشناسید، با ما هستند. حالا بیایید من چیزی که در کار بود خودم ضرور دونستم و میدونستم، فهمیدم و گفتم یافتم برای شما دادم. حالا بیایید نظر اینها رو میشنویم. معلم بفرمایید. سلام علیکم شفقت جان، امیدوارم که صدایم خوب آماده ایستاده است. صداتون خوب است. سلام به تمام بینندگان شما و اون نفرانی که عین حال پیگیری کرده ایستادند. به فکرم همه مدعا رو قریب که شما گفته گذاشتید. من پیگیری کردم. معذرت میخوام که کمتر دیر کردم از وقتی معین کرده بودید شما برای من، لیکن به هر حال کانستیتوسیون ماده یک رو شما گفته گذاشتید، من در راه پیگیری کرده گوش کرده اومدم. واقعا هم در کانستیتوسیون من حقوق شناس هستم، باید در طلبات قانون حرف زنم و اون رو مقایسه کنیم در اجرایش در تاجیکستان اجرایش و اینچنین در دیگر کشورهایی که عین حال ما زندگی داریم و دیگر نفران زندگی دارن باید مقایسه کنیم. و اکثرا میگن که شما مخالفان مبارزان تنها تنقید میکنین دیگر یگون کاری ندارین غیر از تنقید کردن، غیر از کمبودی رو دیدم. من در این برنامه اینچنین در برنامه‌های خود کوشش میکنم که راه حل مشکلات رو کوبیم، بیشتر روی حل مشکلات رو کنیم چطور این مشکلات رو حل نماییم، غیر از تنقید کردن، بدون تنقید کردن، کمبودی رو آشکار کردن، باز بین حل مشکلات رو یک جای کوبیم. من شما و بینندگان من شهروندان تاجیکستان اینو ببینید، شما گفته گذاشتین ماده یک کانستیتوسیون رو گفته، در همونجا گفته شده است چوت اگر به زبان روسی گیریم، یعنی که کفالت می‌دهد دولت تاجیکستان این اجتماعی بوده به هر یک شخص شرایط زندگی ارزنده رو و انکشاف آزادانه رو فراهم می‌آورد. به مقایسه میکنیم، در همین جا می‌ایستیم. خب گفته شده است در کانستیتوسیون سرقانون اومده شده است باید شرایط فراهم آورد، لیکن ما دیده ایستادیم تماما برعکس حال رو دیده ایستادیم. در چی میگم؟ با یک چیز دیگر رو میگیم، یک چیز دیگر مدل رو میگیم، بعد مقایسه میکنیم، انالیزیت میکنیم در همین جای. مفهوم ماده 2 قانون جمهوری تاجیکستان درباره خدمت رسانی اجتماعی 5 ژانویه 2008 تحت رقم 359 قبول کرده شده است. در ماده 2 مفهوم اساسی گفته شده است که خدمت رسانی اجتماعی مجموعه خدمات‌های اجتماعی مربوط به فعالیت خدمات اجتماعی در بابت دستگیری اجتماعی رساندن خدمات‌های اجتماعی، یعنی که معیشی، اجتماعی حقوقی، خدمت‌های دیگر و کمک‌هایی که مادی، پداگوژی، پسیکولوژی، طبی و غیره بسیار اینجا نمبر نمی‌کنم. باید همین رو می‌کردم. در این حالت هم ما چی رو می‌بینیم؟ به ماده ها سخت چی نمی‌کنیم، بعد یک طرف میگم من برای خود چی نوشتم. یکم تبابت رایگان باید باشد. دوم تحصیلات بپول. سوم تأمینات در حالت بیکار بودن شهروند. چهارم تأمینات در حالت دشوار زندگی. در حالت دشوار زندگی ما سالهای طولانی قرار داریم در این حالت. متاسفانه تامین کننده خود رو از دست دادن. بله، حاضر اومده استم. تامین به جای کار، یعنی که هر یک شهروند رو باید حکومت با جای کار تامین نماید، نه اون که شهروندانش زیاده از 2 میلیون 2.5 میلیون در مهاجرت باشن و از اونجا کار کنن، یعنی که تامین کرده نتوانسته است. از عین ها خدمت رسانی در مؤسسه های باشته، یعنی که موقتی هست و دائمی هست. من چی میگم؟ قسما تصدیق میکنم، قسما پیاده کرده شده است. بله. تامینات اجتماعی در کدام قسمت وجود دارد. در حقیقت معیوبان گروهی 1-2 میگرن
امتیاز میگیرن، همون هم 50% امتیاز در کدام حالت ها میگیرن؟ общественный транспорт میگه، نقلیات، یعنی نقلیات اجتماعی، نقلیات عمومی. نقلیات، در نقلیات عمومی اونها خیلی کم دارن. برای پرداخت کردنی ما برق باشد، پرتوه باشد، همین ها امتیاز کمی هم هست. اکنون در مورد به گروه سیوم یگان امتیاز ندارد. حالا در دیگر دولت ها اگر برگردیم، در اون دولت ها اینها امتیاز بیشتر دارن، در همه حالت دارن. برمیگردیم با معاش حد اقل از همین 1 ایول 600 سومون شد، خطا نکنم، درست؟ بله 400 سومون بود، 600 سومون شد. خیلی کمتر زیاد کردم. بله. میگم اما شکرانه. همین رو هم نگاه کنیم، در اینفلیاسیون رو به نوبت گیریم اگر برعکس کم شده است. کم شده است. باید پرداخت میکردن همین مبلغ‌هایی که اون نفرانی که کار خود رو از دست دادن، اون نفرانی که عموما کار نمیکنن، یعنی که اونها باید بر شغل اهالی نامنویس میکردن. شما گفته گذاشتید به فکرم اوید این مسئله. نامنویس میکردن و هر یک نفری اونها باید 600 سومونی معاش هر ماه گیرن تا اون وقتی که جای کار پیدا کردن نتوانن با اونها. کی باید جای کار پیدا کرد؟ اینجا هم برمیگردیم به دولت. بله. حکومت دارون. یک چیز دیگر رو ببینین. من موقعی همین اخیر مشاهده کردم، واقعا هم خدمت رسانی اجتماعی به دوش ثروتمندان، بعضی ثروتمندان تاجیکستان و اساساً به بلوگرانی که من قلب گفتن نمیخوام، لیکن از اونها سوء استفاده برده ایستادن، لیکن همین خدمت رسانی اجتماعی به دوش اونها افتاده ایستاده است. مردم ما طلب نمیکنن، طلب کردن رو یاد نمیگیرن، یا اینکه خسته میشن، بعداً کمتر ممکن یگان عریضه کنن، طلب کنن، خسته میشن، میگیرن، پیش میگیرن راه مهاجرت. از همه راه آسان رو پیش میگیرن و مهاجرت میرن. چیکار میکنن؟ نه به سلامتشون نگاه میکنن، نه به سن و سالشون نگاه میکنن. در مهاجرت، در همون عذاب، در همون شرایط وضبینی که قرار دارن از همه دور، لیکن این رو پیش میگیرن، طلب نمیکنن. برای چی طلب میکنن؟ یعنی در اینجا هم خود مردم خودمون گناهکار هست. من قسما اگر رو حکومت دارون ما رو گناهکار کنم، در قسمی دارم خود مردم ما. برای چی طلب کردن؟ میتونن طلب کرده، از رحم غربی طلب کرده میتونن، از بلوگرها طلب کرده میتونن. اینا من شرایطی خیلی دارم، اینا من در وگان زندگی دارم، اینا من بیمار هستم، من خونه ندارم. رحم غربی میبخشید، وظیفه دار است. وای خدمت، وای صداتون گم شد. صدات نیست. صدا همین چیز میگم، برای یک حکومت باید یک ننگ باشد. ننگ. بله. یک نفر وظیفه یک حکومت رو اجرا کرده شده است. از کدام قانون گپ میزنیم؟ بله ما قانون داریم، ما قانون‌های خوب داریم. اگر همون قانون‌ها رعایت کرده میشدن، در عمل میشدن، بسیار قانون خوب داریم. بله. لیکن متاسفانه رعایت کرده نمیشود اون قانون‌ها. این رو ببینید. 5-6 سال پیش کارمندان تیپ اونها چی داشتن؟ صحبت کردن با یک دو نفرشون. 5 سال پیش اونها میگرفتن اگر در روزهای استراحتی کار کنن، یعنی که در شبانه کار کنن، اونها امتیاز داشتن. چقدر دباوش نمیگن، معاشی بر اضافگی میگن، یا ساعت میشد اضافه کرده 10% 20% زیاد کرده میشد. پس از 5-6 سال پیش عموما همین رو هم بریدن. با اونها نه شبانه مبلغ میتن، نه روزانه استراحت میتن، در روزهای استراحت معاش میتن. بریدن. ما از کدام خدمت رسانی اجتماعی حرف زنیم؟ عینها باور کنید شرم میآید. بله، عادی ترین چیزها در همین یک کشور اجتماعی، مردم اقلا به آب و به برق عادی ترین چیز تامین باشه. یک عادی ترین چیز. حالا همین بعضی چیزها رو میگیم خیر تاجیکستان ندارد، علاجش نیست، شرایطش نیست، نمیتونه تامین کردن. همین برق گفته و برادری بدخشانی که تاجیکستان رو آب شسته رفته ایستاده است، مثلا گریم حالا از کیلومترها شهروندان تاجیکستان آب میکشونن، یا اینکه برق
барқ дар Тоҷикистон ба Қирғизистон барқ фурӯхта метавонад, ба Ӯзбекистон барқ фурӯхта метавонад, ба Афғонистон барқ фурӯхта метавонад, шаҳрвандони худашро ба барқ таъмин карда метавонад. Ба ин савол ҷавоб манфӣ. ҳамин як оддитарин чиз. чаро ҳамин тавр аст? ба фикри шумо чаро ҳамин тавр ҳаст? заиф шуда ҳастем. яъне дар мо талабот нест. ман фикр мекунам дар мо талабот нест. вақте ки талабот аз тарафи мардум кам аст, ҳукумат густох шудагӣ аст. мардуми мо талаб карданро фаромӯш карданд. мардуми мо талаб мекунанд, танҳо аз блогерон талаб мекунанд, ҳамунам баъз бисёраш сохтои гуфта ҳастанд ва аз сарватмандон талаб мекунанд. тамом. барои чи аз ҳукумат талаб намекунанд? яъне ки мо маъзарат мепурсам. бифармоед. маъзарат мепурсам муаллима гироми бародар Шавкат. мавзӯъ бисёр суҳбатотон гарм рафтиту, ман гуфтам камтар канда накунам, лекин чӣ мегӯед хулаш ба омад, ман гуфтам ҳамроҳ нашавам намешавад. инҷо як мавзӯи гапи хуба гуфтед ки барои чӣ мардуми мо эътибор наметиҳад. муаллима таъкид карданд ки чӣ ба мардум талаб намекунад ҳаққаша. ҳоло ман аз нигоҳи ман як деҳқон будам дар Тоҷикистон. мисол деҳқониам кардагам, таксистам, ҳама касбу корро қариб кардам. психологияи мардумро амин мардуми таксист ё сартарош ки бошад, агар психологияи мардум ки бисёр сару кор мекунад, фикрашо бисёр мегирад. ҳоло мегӯяд амниятам шпионожа дар байни ҳамин мардум мегирад, барои чӣ ки бисёр хабарҳоро мегиранд. хулас анаку ман инҷо чӣ гуфтанӣ ҳастам, мардуми мо дар ҷиддӣ карда гирем, агар дар афкори мардуми Тоҷикистон чунин як дар зеҳнашон як фикр ҳастаси гӯё на давлат барои мардум ягон чи вазифадор аст муҳайё кунад, балки мардум вазифадоранд барои мардум барои давлат коре кунанд. вақте ки шумо дар бораи ҳифзи иҷтимоӣ гап мезанед, давлати иҷтимоӣ гап мезанем, яъне маънои онро дорад ки ҳамун тамоми мардуми Тоҷикистон, ҳамун 10 миллион мардум ҳадди аққал дар як шароити минималӣ баробар бошанд. ягон кас мисол аз гушнагӣ наафтад, ягон кас бехона намонад. ҳамин хел нест? ягон мисол намоянди ягон миллат нисбат ба дигар намоянди миллат бартарияти ё камӣ ҷои камиш набошад. ва инчунин дар ҳамун чӣ мегӯем сабати истеъмолӣ ҳар як инсон, ҳар як оила аз ҳамун нишондодҳои давлат минималӣ кам набошад. фаразан ба ҳамун зиндагии якмоҳаш он чизе ки дар як моҳ пайдо мекунад, барои як моҳи худашу фарзандашу оилаш расад. агар аммо мардуми мо барои чӣ дархост намекунанд ҳаминро аз ҳукумат? чунки мардуми мо худаша соҳибмулк намедонад. Тоҷикистон ғайр аз оне ки вақти мардум мегӯяд ки барои чиз аз ҳукумат талаб намекунем, мегӯяд ман ҳеҷ ҷо кор намекунам, ман андоз намесупорам, ман чӣ ҳақ талаб кунам аз ҳукумат? ҳоло мардум бояд донад ки Тоҷикистон соҳиби боигариҳои рӯи заминию, зери заминию инҳо ҳастанд. ҳатто ҳамон самолёте ки фаразан самолёте ки гирем аз як кишвар ба кишвари дигар парвоз мекунаду ба тариқи ҳавои Тоҷикистон мегузарад, ӯ барои Тоҷикистон маблағ пардохт мекунад, барои транзит аст. маблағи шаҳрванд аст. ана ун маблағ маблағи Раҳмонов нест, маблағи Ҳасани Асадуллозода нест, ё маблағи духтари президент ки мисол намоянди ягон ширкати ҳавопаймоӣ дорад, ӯ нест. ӯ маблағи ҳамин 10 миллион аст. мардуми мо бояд ҳаминро дарк кунанд. вақте ки Тоҷикистон барқ истеҳсол мекунаду мефурӯшад, ӯ маблағи барқи тоҷик нест, ӯ маблағи тамоми қиштри ҷомеа аст. яъне мане ки дар Зафаробод шиштаам, бояд худамро соҳибмулке ки коне ки дар Бадахшон ҳаст донам. яъне вақте ки кони дар Бадахшон ба Хитой дода шуд, ман бояд ҳис кунам ки ҳамун боигари ману фарзандом, ҳаққи ман дар он ҷо буд, ба дигар кишвар дода шуд.
аз ҷониби нафароне ки масъулият доштанд давлатро идора кунанд. алку бо роҳи қонунӣ омадан ё ғайриқонунӣ омадан роҳбарон таваккулашон ба худо. ҳоло мо бояд ҳамин ангезаро бедор кунем ки мардум бояд донад ки оне ки дар хуҷанд шиштааст ё ки дар шаҳртӯз шиштааст ё ки дар зафаробод ё дар истарафшан ё дар кадом ноҳие ки набошад, ӯ бояд донад ки дар муъминобод дар кони намак ҳақ дорад. حالا من از معلمه یک چیز پرسیدنی هستم. ببینید معلمه شما که در سابق تجربه کاری همچون وکیلی دفاع داشتید، مردم بیشتر شکایتشون از چی بود؟ مثلا گریم آیا کلیگی شما همکاران شما اگر فعالیت شما به این جانب نباشد، اگر به همکاران شما اساسا در همین فعالیت ادوکاتی بیشتر مردم از چی شکایت میکردند؟ پرونده جنایتی می بردم، لیکن پرونده های گراجنی هم داشتم. اگر از روی پرونده گیریم بسیارتر شکایت مردم از روی زمین بود. بحث زمین بسیار میشد. از روی خونه منزل استقامتی بسیار میشد. اگر او دیگریم بین همکاران و بین جامعه باشد، اگر البته که برق بود، برق گرانی محصولاتی خوراکواره بسیارتر همین در بود. اولا نگاه کنید، در تاجیکستان اگر یک نفر پدر اگر از همسرش جدا شدگی باشد، به این دقت جدی در یک علمی جامعه شناسی میگن یک عائله یعنی دولت داری از یک عائله داری سر می شود. درست است؟ بکو کردن عقد نکاح. مثلا در تاجیکستان اگر یک نفر پدر از عائله جدا شود، یک نفر دو نفر فرزند داشتگی باشد، توسط سود قرار سود به او الیمنت میبندند. باید او الیمنت رو پرداخت کند. الیمنت رو من خودم شاهد هستم، به نفری که الیمنت رو پرداخت نکرده است، رفته همون چوب و تخته که در درون خونه اش است، اجراچی سود رفته به او چیز ده پیچت موندگی بود که این گروی اجراچی سود است، باید الیمنت رو پرداخت کند، بعد ما اومده پیچتمون یعنی همون مهر زدگیمون رو میگیریم گفته. حالا این شخص یعنی الیمنت دهنده یعنی اپیکون، بله؟ اپیکون. انکنون این اپیکون در سطح یک عائله است. اپیکونی کشور انمین حکومت است. اینها رو کی اینها رو همین چنین جزا میدهد، رفته چوب و چخسشان رو مهر میزند مثلا گریم. در یک چی گفتید اینها رو کی خود مردم باید کند. بله. دیگر یگان نفر از بیرون دخالت کرده نمیتواند. در کشور دموکراتی حکومت در دست مردم است. بله. اما مردم ما هیچی ندارد. از بیچارگی به حکومت مراجعت کرده نمیتواند، به بلوک بسیار گپی عجیب گفتید. به حکومت مراجعت کرده نمیتواند، به شعبه حفظ اجتماعی مراجعت کرده نمیتواند، به بلوگر مراجعت میکند، به ارتست مراجعت میکند، به صاحب کار مراجعت میکند. یعنی این مضمون چی است؟ مضمون اون است که حکومت با تمام فرسوده شده رفتگی است، کورنوشوی هم شده رفتگی است. امید مردم اونجا در طلبات قانون همین است که یعنی پرینسیپ اجتماعی بودن دولت همین است که مردم از در همین کشور زندگی کردنشون افتخار کنن، یعنی به دولت باور کنن. یعنی از پرینسیپ اساسی اجتماعی بودن دولت همین است که باوری مردم رو کسب کرده است. یعنی باوری ندارن مردم. در اون حالتی که مردم باوری ندارد، یعنی پرینسیپ اجتماعی بودن دولت اجرا نمیشود. همچنین معلومه؟ یعنی که موجود ندارد. این فقط در همش در روی کتاب مونده است. یعنی که اجرایش نیست. عموما نیست گفتم ممکن است. مردم باید به جایی که از همون بلوگران طلب کردن، همون رو طلب میکردن، شب و روز رفته پس درها میشتن. من به خونه هستم، من خونه ندارم، من مبلغ ندارم، من خوردنی ندارم. یوته در کانستیتوسیه در قانون هست تامین کنین، میبخشید ما تامین کنین از روی قانون. بله.
حالا صدای ما را حتما که کسانی که میگویند نه حکومت کار درست میکند، پرینسیپ های اجتماعی، طلبات کنستیتوسیون تاجیکستان، سرخانه تاجیکستان در تاجیکستان اجرا می شود. مرحمت بیایید بحث میکنیم، صحبت میکنیم. شاید شما ما را قانع کرده توانید که در تاجیکستان در حقیقت پرینسیپ های اجتماعی، طلبات های اجتماعی اجرا می شود و این ما هستیم که نمیبینیم. مرحمت کسانی که هستید وارد شوید، حتما به شما سخن میدیم. محمد تقایف بفرمایید. به معلم سوال داشته باشید یا یگان گفتنی داشته باشید بفرمایید. حالا معلم رو ما چند دقیقه دیگه میتونیم، خیلی مشکل چند دقیقه دیگه میتونیم شما رو گوش کنیم، استفاده بریم. کمتر هست حالی. بفرمایید محمد. سلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. امیدوارم همه کسا خوب هستین. زنده باشید. خدا. من میخوام فکر میگویم این مردم تاجیکستان که نمیشود. حاضر قریب 3 میلیون مردم از خارج کشور هستند. آنها مبلغ رای میکنن تاجیکستان به هیچ کس نمیخیزه. باید همه آدم ها حداقل 1.5 میلیونش تاجیکستان برگردن. بعد یک بهبودی میشود، بعد یک چی طلب کرده میشود یا عموما پول روان نکنن خانهشون با. بعد به قدری همه مهاجران میرسن، یعنی پدر و مادرشان و زنشان و خیش و تبارشان. مردم خیلی عذاب میکشن، یک برده نان با دست میارن. مردم داخل نه که این رو نمیدونن، 1-2 ماه 3 ماه پول روان نکنن به خودش همون تاجیکستان بودگی و میروان در همون قصر رحمان رو با طلب میکنن که ما به جای کار یافته ما کار با تامین کن. بهترین میشود. مردم شریف تاجیک نترسین، گوشنگی نمیمورن پدر و مادراتون. دو وای نکنین، بس مایلش به سیاست آمیخته نشوین، هیچ کار نکنین. همین روین یک وریانت که یگان سمروی نکنن. روین مراجعت کنین، خودتون رو نامنویس کنین همچون بیکار. حالا میدونید در تاجیکستان دعوا دارن که تقریبا 75% اهالی جای کار دارن، تنها 25% بیکار هستن. تمام همون 25% در بیرون هستن، درست؟ گویا نه، او اینها رو بیکار حساب نمیکنه حکومت جمهوری تاجیکستان. اون نفرانی که در بیرون هستن گویا که یعنی که با کار تامین هستن، لیکن از طرف تامین هستن همین هایی که در بدر هستند، سنگ زده ایستادن، لوی زده ایستادن، گیل زده ایستادن، اونها رو بیکار حساب نمیکنه جمهوری تاجیکستان. کسانی رو بیکار حساب میکند که واقعا رفته به شغل اهالی نامنویس کرده اند و خودشان رو بیکار نوشتند، نامنویس کرده اند. فقط همین ها. یعنی این عیب مو هست که حالا تاجیکستان به تمام جهانیان جور میزند که یعنی سطح بیکاری در تاجیکستان کم میشود، کم شده ایستاده است. این از کجا است؟ از مراجعت کمی ما است، از مراجعت نداشتن ما است، از حقوق ما رو ندونست. یگان که به یگان کس تلاش نکنید، به یگان کس زنازنی نکنید، داد نگویید، وای نگویید. همین یک روچکه گیرید، گردی همایی نکنید، هیچ کار نکنید. یک روچکه گیرید به دستتون روید به اداره شغل اهالی. یا که حفظ اجتماعی میگن، چی میگن؟ به همون جا روید و خودتون رو همچون بیکار نامنویس کنید. گوید که من به جای کار نیاز دارم، من جای کار ندارم، به من جای کار افتادید. همین عریضه رو دید، یک نسخه‌اش رو به دستتون گیرید، گشته بیایید. همین قدر است. یک چیز دیگر هستش افکار جان در اینجا. در تاجیکستان همین چنین قانون هست. من خیلی گفتم لیکن خیلی پیدا کردم، کم پیدا کردم معلومات اویدین، لیکن هست میدونم. با نفرانی که نوبالغ، فرزندای نوبالغ نوابسته از سطح شرایط زندگیش هر ماه باید پرداخت کرده شود. کمک پولی نه. باید به دولت از فرق نداره. باید فرق نداره. باید به هر یک فرزند حساب کرده بودیم 50 سومون بود لیکن همین هم پول هست. مثلا وقت تولد باید پول پرداخت کرده شود. از وقت تولد، پیش از تولد تا 1.5 سالگی باید پرداخت کرده شود. تا 18 سالگی باید پرداخت کرده شود. اول تا 1.5 سالگی است. بسیارتر. برای نگاه بین بیشتر است. بعد تا 18 سالگی است. لیکن مردم ما نمیدونن.
همین هم طلب نمیکنن. اقلا که برای فرزندای نوبالغ همین چیز رو بخرن. میراد از روسیه طلب کرده میتونه در روسیه همین چیزهایی که در روسیه هست همین در تاجیکستان هم از روی قانون وجود دارد. بله. فقط فرق همین است که حکومت ما سرکش یاغی است، گستاخ است. در اونجا یک کمتر باشد هم قانون وجود دارد. وقتی که تو رفته عریضه پیشنهاد هم تو میری روس به تو پول نمیدید، حجت بیار میگوید کمبودوی حجت رو درست کن میگوید کمبودوی حجت رو درست میکنی میبری میسپوری. مثلا که ماترینسکی پلات هست یا ماترینسکی کپیتال هست این رو میدهد. ماترینسکی کپیتال ده پسوبی یعنی چی هست همین چیزها بغیر از همین ماترینسکی کپیتال دیگه موندگی باقی مونده همین سوسیال پادش که میگن یعنی کمک اجتماعی دستگیری اجتماعی در همین قانون در تاجیکستان هم وجود دارد و همین حجت هایی که تو به روس پیشنهاد کرده سعودی در تاجیکستان پیشنهاد کنی باید داده شود. اون قدر برابری روسیه نه کمتر. لیکن یک چیز رو به حساب گیرید، اگر من در اوکراین زندگی کردم 5 سال در اوکراین زندگی کردم به همین من مهاجر همچون سرفرزند قبول کردگی بودن، همچون سرفرزند پسابه میدادن، به فرزندم در راه بی پول میرفت. خودشون اومده ما بیخبر قانونشون رو نمیدونیم، خودشون توصیه میکنن اومده که شما باید از حقوقتون استفاده برید. همون نماینده های چی اومده خودشون سمینار میگذارونند، چوربینی های فهماندهی میگذارونند. فهماندهی به این نیت که فهماندهی در تاجیکستان فقط ریشتگیر ساترتکش مثلا گیریم اسفالت پولته راه به پولته مکتب پولته برای همین فهماندهی در تاجیکستان قبل نزن دخالت نشود به سیاست تاجیکستان. بگیر فقط فهماندهی همین است. لیکن فهماندهی در این کشورهایی که پیش رفتن میخواهند اساسا برای فهماندنی حق و حقوقشون است، یعنی طلب کردن رو یاد میدن. اگر یاد نگرفتی به سمینارها دعوت میکنند که تو در اونجا باید بروی درس بیاموزی. همون کارمندانی شغل اهالی، حفظ اجتماعی، وزارت مهنت در زوم در همین چیها درس ها تشکیل میکنند برای اهالی. سمینارهای بیپول است. سمینارهای بیپول تشکیل میکنند. در ما چی؟ در ما اینه تشکیل نمیکنند برای اینکه مردم از حقوقش آگاه میشوند، از اینها طلب میکنند. اینا من برنامه میکنم، شما برنامه میکنید، دیگه نفران میکنند. کوشش میکنیم که در دایره قانون به مردم فهمونیم. این یگان افراطگرایی، یگان مردم رو برای جنگ دعوا طلب کردن نه. مردم مدامی که طلب نکند در اینجا کی گناهکار است شفقت؟ بله. یعنی مردم ما برای جمع کردن معلوماتنامه ها برای معلوماتنامه جمع کند برده سپرد به خود مردم ما هم نیز گناهکار هست. مردم ما هم تنبل است. مردم ما راه گریز رو میکوبن. من میگم بیا جمع نکنم بیا با اینو سر به سر نشوم. ها کاغذ بازی نکنم بیا من میرم روسیه میرم مردکاری میکنم از اونجا پول میبرم. نمیشه دیگه مردم با پیش گرفتن از گریختن رنگ استرس مشکلی بیاد سرش تگی خوک میکند کو تگی قوم مردم ما همیشه شده است واقعا هم میبخشن لیکن واقعیت همین است. اما رحمانوف طلب میکند که 2 سال ذخیره کنن گفته آی مردم چه برای رحمانوف اینا نمیپرسن که کجا کنیم کجا طلب میکند 2 سال ذخیره کنین گفته مردم از حکومت طلب نمیکند که ذخیره 2 ساله تاجیک مطلوبات در کجاست. بله همین آخر نمیپرسن که رحمانوف کجا کنیم مبادا یگان کسی را بسیر شود یگان چیز دارد یا ندارد. بله ندارد. مثلا برای پیشگیری قیمت شوی نرخ و نوای مثال گیریم مال‌های طلبات هر روزه یا اینکه درجه اولیه تاجیک مطلوبات چوره اندیشی کردنش در کار. نرخ و نوای به در بزرگتر هست. بله نزدیکی کردن نمیشه. با کجا نگاه کردید؟ کجا دیدید مثلا گیریم اوزقه که تاجیک مطلوبات ذخیره کرده است و با بازار برای پس کردن نرخ و نوا برآورده است. برعکس اینا پایده می ایستند، برعکس پایده می ایستند نرخ قیمت شود میبرند و میفروشند. اینا از عید قربان آماده ایستاده است با نزدیکی عید قربان میشود. خود مردم ما هم باور کنید انصافشون گم کرده هستند.
дар дигар дар ҳамин давлатҳое ки ид шавад ҳама чи арзон мешавад. мо мегӯем инҳо ина мусулмон ғайри мусулмон ҳастанд, ғайри мусулмон ҳастану ина барои чи ғайри мусулмон инҳо ғайри мусулмон инсоф доранд, имон надошта бошанд, инсоф ҳама чи арзон. дар тоҷикистони мо ҳама чи қимат дар рӯзҳои ид. тоҷик матлубот ҳукумат ба куҷо нигоҳ мекунад дар ин рӯзҳо? дуруст. умуман чӣ бояд кард? мо чӣ бояд кунем, ки чӣ кор кунем ки ҳаминро аз байн барем, ҳамин мушкилиро аз байн барем? фақат бо таври осоишта талаб кардани ҳаққи худ. ман фикр мекунам ҳамин қадар аст. бо таври осоишта дод нагӯ, вой нагӯ, ҳамин бирав ҷим макак, расман 2 нусха ариза навис, як нусхаашро биде, имзоашро бимонад, бигир нусхаи дигарашро дар дасташ қапону биё. ариза шапак кунанд, бо ҳамин ариза ба ҳама дарҳои ҳамин ҳукумат, шуғули аҳолӣ, дига фақат ариза. бале Дигар он нест. ба идораи ҷамоат рафт, азохона рафтагӣ бошад, поидааист. дига ҳамин раҳашонро гум кунанд, ҳамин ариза шапак кунед, талаб кунед ҳаққатонро. тамом. шумо набуроед эфир мекунед, мебуранд аз ба ман кӯмак кунед, ман камбезоятам, ман касалам. ҳей мардум, намешавад аз мардум талаб кардан, ё корт мемонанд. ҳоло ҳаминҷо як нафар бо номи Помир ворид шудагӣ ҳастанд, шояд ба шумо гуфтание доранд. пеш аз баъд хориҷ мешам. майлаш Помир ё худашон ягон гуфтанӣ доранд. Помир бифармоед, микрофонатонро фаъол кунед. Помир ҳастед? Нестанд. Ягон гуфтании дига доред муаллим? Я здесь. Извините. Майлаш бифармоед. Меня Помир, слышно, бифармоед. да? Да, слышно. Пожалуйста. Слышно вас. баромаданд, берун шуданд. яъне мутаассифона. мушкилӣ доранд. бале мушкилӣ доранд. чанд бор ворид шуданд, баромаданд. Салмон Султонзода, ягон гуфтание ба муаллима доред? ҳозир як чиз дар зеҳнам савол пайдо шуд ки оле дар масъалаи ҳамин нафақаву алиментҳо ҳоло гап задам. камтар пештар дар бораи алимент гап задем, баъд нафақа гап задем, ба ҳозир дар бораи ҳамин бекориҳо, одаме ки бекор мешавад, гуфтем равад ариза тиҳад, барои худаш ягон ҳаққаша талаб кунад. бале ҳоло ростига ман намедонам нафақаи бекорӣ дар Тоҷикистон чанд қадар бошад, аммо саволи ман ин хел аст ки ман ба муаллима мехостам, аз муаллима ҳамин пурсам ки оё ҳамин нафақае ки барои бекорӣ метиҳад, оё аз нафақаи ҳадди ақал ё хел дигар хел фаҳмонӣ ба ҳамун сабати истеъмолӣ баробар аст ё кам бояд бошад? умуман чӣ хел система ҳамин дар бораи ҳифзи иҷтимоӣ дар ҳамин самт чӣ хел бошад? агар маълумот дошта бошанд хайр мегуфтам, бо мефаҳмидам хубтар буд. бале маоши якмоҳии ҳадди ақал аз 1 июл зиёд карда шуд 600 сомонӣ, яъне ки дар як моҳ маоши ҳадди ақал пардохт карда шавад. шавкатҷонам гуфтам пештар аз ин, агар дар як оилаи бо 3 нафар 4 нафар болиғ бошанд, ҷои кор надошта бошанд ва ҳукумат ҷои корро пайдо карда дода натавонад ба он нафарон, ва ё метавонанд пешниҳод кунанд аризаи худро. дар рои ариза чӣ пешниҳод мешавад? маълумотнома аз ҷои зист мегиранд, албатта ки нусхаи шиносномааш мешавад бо ариза. се ҳуҷҷати асосӣ аст. агар чӣ бошад бо мегӯянд пешниҳод мекунад ба шуғли аҳолӣ, ва ё ин ки дар то пайдо кардани ҷои кор ба онҳо бояд ҳар моҳ маоши ҳадди ақал 600 сомонӣ пардохт намоянд. дар қонунгузор гуфта шудааст. ин ману Шавкат нагуфта истодаем. бале яъне ки ҳоло мисол ҳамин ҳукумат тамошобинои мо дар сари қудрат аст бо ваъдаи ин ки ҳамин талаботи қонунро пиёда кунад. тамом. ина бенза яъне ҳозир мисол пагоҳ рӯзи душанбе шаҳрвандое ки бекор ҳастанд дар Тоҷикистон метавонанд саҳар хезанд, маркази ҳифзи иҷтимоӣ раванд, аз пайи корашон шаванд, то ҳамин моҳона ҳадди ақал 600 сомон пайдо кардана роҳаш ҳаст. бале бояд раванд талаб кунанд. тарафдори Шавкат нашавед, тарафдори мухолифин нашавед, тарафдори худатон бошед. бале
یعنی جانبدار خود قانون تاجیکستان برای شما 600 سومانی جدا کرده است هر ماه برای بیکار بودنتان. شما روید بیکار بودن خودتان را اثبات کنید و هر ماه 600 یورو گفتم خدا به یورو هم رساند 600 سومانی پیدا کنید، دریافت کنید. این از من این فایده برنامه امروزی شوکت جان. اگر هر یک تماشابین باشد از پس پی کار شد بعد در آخر در یگان روز برآمد کرده پاسخش دهد که چی شد، نتیجهش گوید نتیجهش گوید که چی شد. رفت همون حفظ اجتماعی 600 سومن برای این دادن یا گفتن که اسیم از باسیمو بگذار بسیمو برآمد نکنید. با زنگ واتساپ زنگ زنید من رقم واتساپ فقط رفته اونجا با جماعت و حفظ اجتماعی نگوید که من برنامه شوکت تماشا کردم. همین خیلی گپ بود. نرمان از جماعت طلب کنن برای فرزندای نوبالغشون، برای کمبیزایتشون طلب کنن. بله. خودتون بیکار هستید باید یک طرف 600 سومن گیرید. اویلتون بیکار است باید 600 سومن دهید. فرزند تا 1.5 ساله دارید به او باید پسابه بگیرید. فرزندانی تا 18 ساله دارید به هر یک نفرش باید پسابه بگیرید. اوی مردم در همینجا 400-500 دلار آمریکایی هست. فقط دویدن در کار هم کاغذ قلم بود کردن در تمام بود کردن در کار حکومت یافته تیات اینها همون کاغذ قلم بسیار هم نمیرد بسیار نمیرد. باور کنه سپراوکا از دونکوم از جای استقامت میگیرید. عریضش همونجا رفته مینویسیم. بلانکا هست، بلانکای در دیگه جا بلانکای تیار هست. عریضه مینویسیم برای کمک کردن. بعد چند نفر اعضای اویله میگن کو اعضای اویله میگیرین معلوماتنامه. بعدا نسخه اگر نسخه شهادتنامه کودکو، نسخه شناسنامه، اگر نکاح داشته باشن حتما طلب میکنند. نسخه عقد نکاح. اگر وفات کرده باشد سرپرستارش مرده کاغذ بله خطی وفات طلب میکنند. خطی وفات اینها رو گرفتن مشکل نیست. این مردم یگان مشکلات ندارد. تمام. یعنی همون حتی همون بانوان خانمانی که حالی شوهرشان و مردکاشان در روسیه سرسان شده گشتن، یعنی همون خانمان هم بانوان هم میتوانند همین کاغذ قلم جمع کرده رفته حقشون رو طلب کنن. بله رفته حق یا جای کاری افتادیت به شما یا اینکه شما رو تامین کنن. یعنی زنی که فرزند کودک خردسال دارد، فرزند بعضی شیرمک دارد، و حق دارد از این دولت و حق دارد از این بودجه باید رود گیرد. ولی همین تاجیکای ما رفته شدن به 300,000 روبل روسی. حالا اگر لازم شود من دلیل میبرم از روی قانون. همین ماترینسکی کپیتال در روسیه هست که همین 300,000 میتیان مثلا 500,000 میتیان دلار سومش نمیدونم. همین دادن بچت خریده شده از دولت. یعنی بچت به دولت میفروشی. انا همین برای نفوذ من فکر میکنم که شهروند حقش میگیرد از دولت. نه برای ماجیک میکند. دولت اینوستیسیون دولت برای نفوذ اهالی برای زیاد شدن نفوذش زاینترسوانی است. یعنی هوسمند است. انا برای همین وقتی که یک مادر به تولد کردن راضی می شود، یعنی این یک چیزی راضی کردن یک شهروند به تولد کردن، هوسمند کنونی مولی یعنی به تولد کردن، یعنی بچه تا میخرد دولت. حالا همین توجیکای ما رفته شدن بچه فروخته مثلا ماتریالیستی کپیتال گرفته شدن. باور کنید همین از ده یکی سه همین از تاجیکستان گرفت با آبروتر است، با اعتبارتر است، چون که همین در وطن خودتون هستید و با برکت تر است. باور کنید. حالا یک طرف دیگر هست از یک طرف مثلا حالا وقتی که ما با مرکزهای همین حفظ اجتماعی شبه های آنها مراجعت میکنیم، آنها خواهی نخواهی برای شهروندان در آینده و برای اونایی که همچون بیکار ثبت نام شدن بیرژه های مهنت تشکیل میکنن. در هر یک ماه هست یا 3 ماه یک بار است. خلاص کلام برای همه آدم بیکار کار پیشنهاد میکنن. بله.
агарчи мисол маошаш ночиз бошад аммо кор пешниҳод мекунанд, корхонаҳоро муваззаф мекунанд ки ба биржа иштирок кунанду ҷои кори худашонро пешниҳод кунанд то коргар пайдо кунанд. бисёри шаҳрвандаи мо ҳисоби он ки маошаш кам аст қабул намекунанд. ба фикри ман ки қабул накардани ин хел пешниҳодам ҳаққи ҳамун шаҳрванд аст. бале дуруст аст. яъне ӯ ҳақ дорад ки яъне рад кунад, не метавонад рад кунад, албатта рад карда метавонад, лекин ин як чи дигар ҳаст. қабул кунад шаҳрванди мо кадом коре ки мувофиқ меояд қабул кунад, баъдан боз аризаи дигар пешниҳод мекунад, оиди кам будани маош ва нарасидани маош ба аҳли оила бо имтиёзи дигар дорад. яъне ки камбизоат ҳаст, метавонад пешниҳод кунад ариза, бо даъво кунад, бо талаб кунад. ташаккур зиёд муаллима. чӣ чизе ҳаст ки мо аз шумо гуфтани бидодӣ мо напурсидем? ман кимчи мегуфтам аз хотирам биромаду хай ҳеҷ гап не. чӣ мегӯем? Тамом. мо аз камбудӣ гап мезанем. ҳақиқатан аз камбудӣ гап мезанем, аз беҳбудӣ низ гап мезанем, ҳарф мезанем. ҳам беҳбудӣ, ҳам камбудӣ. ва мардумро даъват мекунем барои талаб кардани ҳаққи ҳуқуқи худро донанд, талаб кунанд, талаб карданро ёд гиранд. дуруст? дуруст. агар ҳамон қувваи муҳоҷирате ки дар берун ҳаст, чӣ қадар фарз кунем ки ҳамон қувваи муҳоҷират дар дохил кор мекунад, чӣ қадар давлати мо обод мешавад? барои чӣ мо бояд рафти дигар давлат обод кунем? чӣ қадар мумкин аст бигзори ҳамон қувваи корӣ талаб кунанд дар давлати худамонро обод кунем? ҳаминро мехоҳем. як чи дигар эълон мекунам, канали ман биан обуна шавед. ҳатман. ҳоло ман ҳаминҷа як чизи сида фаромӯш кардам. нишони ҳамин канали ютубии шуморо дар ҳаминҷо нависта, дар ҳамин ҷои ватсап навистагӣ монданӣ будам. узр ки фаромӯш кардам. дар дафъаҳои дигар мекунам. канали ютубии муаллима муаззама қодирова ва бисёр маслиҳатҳои ҳуқуқӣ медиҳанд ва ба масъалаҳои ҳуқуқӣ дахл мекунанд. ба каналшон обуна шавед ва барномаҳоятон кай мешавад муаллима? ман барномаҳомо ҳоли конкрет эвай накардам. ҳар рӯз ҳар ҳафта намондиам. камтар мушкилиҳои техникӣ дорам. гуфта будам шумо пештар. барои ҳамон худо хоҳад рӯзҳои наздик мекунем. ба назм медарояд. ҳар ҳафта иншоалло барҳама мешавем. ҳоло бисёр маслиҳатҳои ҳуқуқиашон дар каналшон ҳаст. ҳатман обуна шавед. зинда бошед. ин барномаи шумо ҳам ҳуқуқӣ кардем. ҳуқуқӣ шуд. бале. ман хостам таки сиёсат барам ки нашуд. не бед ҳамин сиёсат роҳи худаш ки ҳозир мана коршиноси масоили иқтисодӣ абдуманон шералиев ворид шуданд. акнун ба тарафи иқтисодиаш мегардонем. хоб зинда бошед. зинда бошед. ташаккур. саломат бошед муаллима.